je trouve ça matériel c'est intéressant. Oui. Quand j'ai entendu parler matériel Ahna Pchenji ou l'Express FM, j'ai été assez heureuse. Semaine de نتعرف les journalistes, نعرف شنو يعملوا les journalistes. اكتشفت تو les journalistes اللي لولنا معناها ونشكركم اللي انتم استقبلتونا زيدا. C'est un grand plaisir. باش نعرفوا برشا حاجات جدد. شوفوا شنو يعملوا لي جورناليست وشنو معناه لازمهم يشوفوا باش يجموا يعملوا معناه يوريونا لي زانفورماسيون اللي قاعدين يصيروا.